داؤدی رحمت میں عالم عرب دا رب ہاں میرا نبی عالم عرب دی رحمت ہے میں عالم شفل دا رب ہاں میرا نبی عالم شفل دی رحمت ہے میں عالم دنیا دا رب ہاں میرا نبی عالم دنیا دی رحمت ہے میں عالم برزخ دا رب ہاں میرا نبی عالم برزخ دی رحمت ہے میں عالم انوار دا رب ہاں میرا نبی عالم انوار دی رحمت ہے میں عالم ملکوت دا رب ہاں میرا نبی عالم ملکوت دی رحمت ہے میں عالم لاہوت دا رب ہاں میرا نبی عالم لاہوت دی رحمت ہے میں عالم نسوت دا رب ہاں میرا نبی عالم نسوت دی رحمت ہے فرمایا میں عالم بدون دا رب ہاں میرا نبی عالم بدل دی رحمت ہے فرمایا میں عالم ظاہر دا رب ہاں میرا نبی عالم ظاہر دی رحمت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے متعلق اللہ نے وہی لفظ استعمال کیتا جڑے اپنے واسطے فرمایا فرمایا میں جتنے جہاناں دا رب ہاں محمد اتنے جہاناں دی رحمت ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم واسطے اللہ تعالی نے وہی لفظ استعمال کیا صحابہ کرام نے بھی عرض کی اللہ اعلم ورسوله صحابہ نے این شان بیان کی تھی رسول کسی صحابی نے نبی کریم نے نہیں آخیا وہ بندہ لگا ہوں او رسول لگا ہوں جی جڑا پیشاب کرتا ہے او رسول دے جڑی نو بیویاں نے صحابہ نے نبی کریم نے کس طرح عرض کی تھی یا ایہا الرسول نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم عزت نال بلایا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کہہ کے یاد کیتا سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نو صحابہ کرام نے ہمیشہ توکیل نال یاد کیتا اے ہوئی ہے سنت وچ بات دا نبی کریم دے متعلق مسلک اللہ تعالی نے قران مجید دے اندر نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے متعلق کی اعلان فرمایا فرمایا اے لوگو میری شان ہے اللہ غفور الرحیم میں غفور بھی ہوں رحیم بھی ہوں تو یا اللہ رسول کی ہے اللہ نے فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرا نبی رؤوف بھی ہے رحیم بھی ہے رحیم دا لفظ اللہ واسطے آیا قرآن مجید میں تے رسول واسطے آیا کہ نہیں آیا بولو آیا جڑا لفظ قرآن میں اللہ واسطے آیا ہے وہی اللہ تعالیٰ دی شان بسم اللہ الرحمن الرحیم اللہ رحیم ہے اللہ دی شان غفور الرحیم نبی دی شان حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ نے قرآن پاک میں نبی کریم دی شان بیان کیتی کہ نہیں کیتی بولو رحیم دا لفظ آیا کہ نہیں آیا آیا رحیم دا لفظ کملی والے واسطے اور میں جے رسول نو رحیم آکھا تے نبی کریم صلی اللہ تعالی وسلم نو کریم آکھا نبی پاک صلی اللہ تعالی وسلم نو حبیب اللہ آکھا یا رسول اللہ آکھا تے کیوں اہل سنت و جماعت دے عقیدے تے داغ لگایا جاندا کیوں چیتے پائے جاندے کیوں نبی کریم دے متعلق لوگاں دے اندر شک و شبہ پیدا کیتا جاندا ہے میں قربان جاواں میرا رسول تے سنیاں دا رسول بریلویاں دا رسول تے تہاڈا رسول کون ہے نبی کریم نے فرمایا جس ویلے قبر دے اندر میت جاندی فرشتے مردے کو آ کے پوچھتے ہیں مر ربوں کا وما دینوں کا وما تقولو فی سبحان اللہ حق حاضر رجل فرشتے آ کے پوچھتے ہیں بندیا او جڑی شکل نظر آ رہی ہے روزے چو اے میت اور روزے چو جڑی شکل نظر آ رہی ہے دس کے کی شکل ہر میت کو سوال ہو تو سو ایک دن مر جانا سوال پکا لو پوچھا جانا میت دے کو دس کے اے جی شکل رو دے جو تین نظر آ رہی ہے کی شکل ہے نبی پاک صلی اللہ تعالی وسلم دا چہرہ نظر آ دے رسول کریم دنیا تو پردہ کر گیا کتنے سال ہو گئے 1400 بولو کتنے سال اجے تک رسول اللہ دی شکل نظر آؤں گی کہ نہیں آؤں تے جڑے لوگ نے نبی مر کے مٹی چ مل کے او چڑھائی کوئی نہ ہن دسو حدیث جھوٹی ہے کہ ملا جھوٹا ہے ملا جھوٹا ہے جی نبی مٹی کھا جاندی تو گنتیاں نظر کی آؤں حالانکہ نبی کریم نے فرمایا میں اجے بھی نظر آنا جس ویلے حال رجل رجل کہنے تے رجل مٹی نہیں کہندے رجل جس دے رسول لوک نبی کریم دا بدل اسی طرح نظر آتا ہے تے جڑے کہندے نے وہ مر کر مٹی میں ملنے والے ہیں اور مٹی انہوں نے کھا گئی ہے اور مگر یا رسول اللہ کن کہندے نے وہ تے ہے کوئی نہ ثابت ہوندا ہے ملہ جھوٹا ہے ملہ مکھاڑ ہے ملہ غلط کہندے لوگن ملہ دا عقیدہ غلط ہے تعلیمات غلط نے پروگرام غلط ہے نبی دی شکل اجے بھی قبر چوں نظر آتی ہے ثابت ہوندا ہے میرا رسول اس ویلے چلدا سی مدینے چ اس ویلے موجود سی اور ہن بھی اپنی قبر انور وچ موجود سبحان اللہ یا پھر اکو حدیث غلط ہے مت کو لو
قبر دے اندر نبی کریم دی شکل نظر آتی ہے. ہوں سو مسئلہ سنو تاکہ جھگڑے ختم ہو. میں الجھان کی بجائے میں تمہیں دعوت اتحاد دے اور میں سبق دے رہی ہوں عقیدہ کن کہنا ہے, نبوت کس طرح مننی ہے. نمازی میں بھی ہیں انشاءاللہ, نماز تو سبھی پڑھنی ہے. شور بند کر, رونق پاتا ہے. نماز پڑھ لینے ہاں, پڑھنے آسان ہوئے گی, جماعت ہوئے گی, سب کچھ ہوگی. انہیں بعد آدمی شور واسطے ذرا رونق پا دیں, نہیں معلوم ہے یہ صرف نمازی نے اس علاقے جو اور بندہ نمازی کوئی سنو. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کے متعلق کملی والے کی قبر روزے شریف کے اندر, ایک وقت اندر کتنے بندے فوت ہوں, اس ویلے بندہ جوڑے فوت, کرنانے فوت, پیڑو والے. اس ویلے جناب لائل پور تے فیصل آباد تے لاہور, اس ویلے کوئی بندہ کدھرے انگلینڈ چ, ہالینڈ چ, امریکہ چ, افریقہ چ, ایک وقت اندر کتنے مرتا دفن ہوتی. سارے قبروں میں رسول اللہ کی شکل نظر آتی, ثابت ہوتا ہے میرا رسول سارے جہانوں میں حاضر ہے. کیونکہ ہر قبر کی پوچھا جاتا ہے بات پھول اور دس ہے کون ہے. اس ویلے فرشتے پہ پوچھتے ہیں جڑ جوڑے کی قبر میں, اس ویلے فرشتے پہ پوچھتے ہیں کرمانے والی قبر میں, اس ویلے فرشتے پہ پوچھتے ہیں جڑا ایکسیڈنٹ کوٹ ہوا انہوں کو, اس ویلے فرشتے پہ پوچھتے ہیں شیخوپوری والی قبر چو. تو نبی ہر قبر چو نظر آتا ہے. جہاں نبی دنیا تو پردہ کر جائے تو عالم برزخ میں ہر قبر میں ہر مومن دے دل میں بھی آ سکتا ہے. تعویل کرنے کی وہ نہیں جی لی اکے وہ نبی کا فوٹو نظر آتا ہے لاہور والا, اتنے کیمرہ لے کے آتا چاچا گیا فوٹو نظر آتا ہے, فلانا نظر آتا ہے. تعویل کرنے کی کی ضرورت, ماں تکول فی اکے آ رجل, سیدھا خود رسول پاک نظر آتے ہیں. میں قربان جاؤں اس واسطے آسکا نے رکھے کملی والا, یہ ہے اس جیون تو بہتر لو مرنا یا رسول اللہ, ہے اس جیون تو بہتر او مرنا یا رسول اللہ. کسی نے کسی عاشق نے خبر میں سنیا ہے تسی دیدار دین دے ہو یا رسول اللہ, نوازا پڑیا بھی نہیں ملے, روزے رکھے بھی نہیں ملے. میں حدیث سنی قبر دیدار دین دے ہو, اس جیون تو بہتر لو مرنا یا رسول اللہ, اس جیون تو بہتر لو مرنا یا رسول اللہ. کیوں دیا کہ تسی نظر آئے نہیں, اور میرا تو ایمان ہے اس جیون تو بہتر لو مرنا یا رسول اللہ. کملی والا جی اس طرح نظر آئے کہ حال میں پر اس دن رسول کریم چپے چپے سے نظر آؤ. اور ایک مسئلہ میرے کو اور سن لو, قرآن حدیث پڑھ کے بیان کیتا ہوں تو ایک شیر سیف الملوک دا نہیں پڑھے, شاہنامے دا نہیں پڑھیا. میں راؤں دے بتیرے نے لیکن ایک شیر چ پڑھیے نا تے مگر وہ کئی دوست پروپاگنڈا کر دے. ویکھیا جی سیف الملوک تے سسی پڑھتے رہن کیڑا قرآن پڑھے. میں دسو میں قرآن مجید پہ پڑھنا, بابا ارسلنا کا الا رحمت للعالمین. پڑھیا قرآن شریف کے نہیں پڑھیا؟ بولو پڑھیا. قرآن مجید نبی کریم دی شان بیان کر رہے ہوں. نبی کریم نے فرمایا قبر دے وچ میت کو پوچھا جاتا ہے کہ اے کون ہے, تے میت کی کہندی ہے جے حضور نو پہچانے تے کہندا ہے رسول اللہ, اے میرا رسول ہے. جی نہ پہچانے تو کہہ دے لا یدری, میں نہیں جانتا. تو رب فرماتا ہے فرشتوں پھر لمیا پا دیو, جڑا ان نہیں جانتا میں ان نہیں جانتا. پا دیو لمیا سلو دے پٹھے, میں نہیں جانتا. اللہ تبارک پتہ نہ فرماتا ہے خزو فغلو ثم الجحیم صلو. پڑھ لو نبی کریم دے متعلق پوچھا جائے. ہوں نبی کریم نے اس ویلے حدیث بیان کی تو نہ کوئی زمانے کی قید لائی نہیں. ہوں سنو ذرا دین کن کہتے ہیں, صاف دل لوگ مسئلہ سمجھنا چاہیے. ثابت ہوتا ہے جس ویلے نبی کریم مکے تے مدینے ہوں سی, اجے کملی والا زندگی ظاہری نال زندہ سی. حضور دی عمر سی یا 52 سال یا 53 سال یا نبی دی عمر 60 سال یا 62 سال سی, 63 سال انتقال. اس تو پہلے جڑے بندے فوت ہوئے نبی کریم دی نبوت دے اعلان تو بعد, تے حضور دی فوت ہوئے تو پہلے جڑے بندے فوت ہوئے, انہاں کولوں ایک قبر وچ سوال ہویا کہ نہیں ہویا؟ انہاں کولوں بھی سوال, انہاں کولوں فرشتیاں پوچھیا ماں تکول ہو دسو اے کون جڑا تہانوں نظر آؤ. تے نبی اس ویلے قبر وچ کوئی نہیں, نبی اس ویلے مکے دیاں گلیاں وچ مدینے دے بازار چ. ثابت ہوندا ہے نبی کریم ٹرتے پھرتے مدینے دے بازار وچ
قبر والے صحابیے نظر آتے سی فرشتے پوچھتے سی ایک اور جڑا نبی اس ویلے مدینے چ بیٹھا ہے قبر والے نے نظر آ سکتا سی اور نبی ہوں آپ قبر میں ہوئے تو تریڑو والے بھی نظر آ سکتا ہے کیونکہ نبی کریم نے زمانے کی قید کوئی نہیں لگائی کہ میں فلانے ویلے نظر آؤں گا تو فلانے ویلے نہیں نظر آؤں گا